کوئٹہ ءِ دمگ سبزل روڈ ءِ سرا پل ءِ نزیک ءَ تیرگواری ءِ ویل ءَ چہ یک مردمے بیران، وہدے کہ یکے ٹپی۔ پولیس ءِ ردا بیران بوؤکیں ءُ ٹپی مردم دوئیں براتاں۔ ویل ءَ پد لاش ءُ ٹپی مردم بولان میڈیکل کمپلیکس ہسپتال ءَ منتقل کنگ بوتگاں ءُ ٹپی ءِ حالت تشویشناک گوشگ بوگا انت۔ گھوٹکی ءَ پولیس ءُ رینجرز ءِ مشترکہ آپریشن پنچمی روچ ءَ داخل بوتگ۔ پولیس ءِ ردا ڈرون ءِ وسیلہ ءَ کاروائی کنگ بوتگ، چریشی ءِ آسرا پنچ گیش ڈنگ جنگ بوتگ۔ مستونگ ءَ گوستگیں 6 ماہ ءَ چہ انٹرنیٹ سروس ءِ بندش ءَ شہریانی زند اثرمند کتگ۔ انٹرنیٹ ءِ عدم دستیابی ءِ سبب ءَ تعلیمی، تجارتی ءُ سماجی چست ءُ ایر اثرمند، آن لائن بیاپار ءَ چہ سیادی داروکیں مردم مالی بحران ءِ آماچ۔ سبی ءُ مشکاف ءِ نیام ءَ ریلوے ٹریک ءِ سرا نصب تراک خیز مواد، تراک ءَ چہ 3 فٹ ءَ چہ گیش ٹریک تباہ بوتگ، تاہم بروقت مرمت ءَ پد لائن بحال کنگ بوتگ۔ دومی نیمگ ءَ کوئٹہ ءُ کولپور ءِ نیام ءَ کولپور داں سپیزند ءِ نیام ءَ تراک خیز مواد ءِ دھماکہ ءَ ریلوے ٹریک محفوظ بوتگ ءُ جانی ءُ مالی تاوان نہ بوتگ۔ راولپنڈی ءَ گیس لیکیج ءِ تراکے بوتگ، چریشی ءِ آسرا پنچ مردم سوتکگ ءُ ٹپی بوتگ۔ ٹپیانی تہا سے زالبول ہواراں، ٹپیاں طبی کمکے دئیگ ءَ پد اسپتال ءَ سر کنگ بوتگ۔ اسلام آباد ءَ ہوار ملک ءِ جتائیں دمگاں زمین چنڈ مارگ بوتگ۔ اسلام آباد، اٹک، حسن ابدال، کامرہ، خیارہ ءُ آئی ءِ کش ءُ گوراں زمین چنڈ مارگ بوتگ۔ زلزلہ پیمائیں مرکز ءِ ردا ریکٹر اسکیل ءِ سرا زمین چنڈ ءِ ترندی 4.2 ریکارڈ کنگ بوتگ۔ صدر مملکت آصف علی زرداری مروچی بگر 24 دسمبر ءَ داں عراق ءِ سرکاری تر ءُ تاب ءَ کنت۔ دفتر خارجہ ءِ ردا تر ءُ تاب ءَ صدر آصف علی زرداری ءَ عراقی قیادت ءَ گوں گند ءُ نند ہم کنت۔ پاک عراق دو نیمگی سیادی ءِ دراہیں تک ءُ پہنات ءِ جائزہ زوریت۔ وفاقی وزیر اطلاعات عطا تارڑ ءَ گوشتگ کہ توشہ خانہ 2 کیس ءَ اوش کنائینتگ، سزا 109 ملین پاؤنڈ کیس ءِ سرا سرجم بوگ ءَ پد بندات بوتگ۔ ساری ءَ 14 سال ءِ سزا سرجم بیت، ایشی ءَ پد 17 سال ءِ سزا بندات بیت۔ مجموعی وڑ ءَ دوئینانی 17، 17 سال قید ءُ 1 کروڑ 64 لکھ کلدار ءِ جرمانہ سزا دئیگ بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا روکپتی گواتانی یک ردی مروچی بلوچستان ءَ بندات بوتگ، چریشی سبب ءَ ہور گواری ءِ گمان۔